تاں ونڄ اساں کوں ویڈیو تاں بھرݨ ݙے، پنویل جانا ہے، پنویل جانا ہے۔ مت صحیح ہے نا؟ دیکھ سڳدے ہو، ماشاءاللہ، اساں نے ٹف لڳی پئی۔ ٻدھاؤ تساں۔ دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرا YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ اگر تیکوں پنویل ونڄݨا ہے تاں ونڄ اساں کوں ویڈیو تاں بھرݨ ݙے، پنویل جانا ہے، پنویل جانا ہے۔ متھا ہی کھا ڳئے۔ ونڄ پنویل۔ اڄ یار مسئلہ تھی پیا نا یار، قبول تے ہا کون تے اساں کوں یار ولاگ تاں بھرݨا ہے نا، ڈیلی دا مثلاً کم ہے، ایہو اساں کرݨا ہے۔ قبول ہا کون تے اڄ میں تے میرا کزن ہے، کزن اینکوں تساں سنڄاݨدے ہوسو، فدا حسین، ٹھیک ہے نا، ایہو پڑھدا ہے، کہیں کلاس which پڑھدا ہے؟ ستیں وچ۔ ستیں وچ پڑھدا ہے تے محنت کریندا پیا انشاءاللہ۔ مطلب تساں کیا تھیوݨ چاہیدے وے؟ ویسے بس جیکو عہدہ ہویا۔ مثلاً ہک دل دی خواہش ہوندی ہے، doctor, engineer, police officer, army. Doctor. Doctor? جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، محنت تساں کریندے رہو، انشاءاللہ ملسی۔ ویسے محنت کریندے پئے ہیں آہستے آہستے۔ فدا، اڄ کیݙے ڄلوں یار، ٹائم پاس، سجھ لہندا وی نہیں، کیݙے ڄلوں؟ یار، ایݙے ڄلوں آپاں کݨک مݨک کوں گھموں، ڄل اپݨی کݨک ہے۔ ویسے جیکو گھمسوں، ول کجھ ویڈیو ویڈیو ٹھہیسوں۔ صحیح ہے، تو دوستو ڄلدے ہیں، کݨک گھمدے ہیں۔ یار، اڄ سجھ صفا نہیں لتھا، قبول ہا کون، قبول نال وݙی ویڈیو تے چس آندی ہے۔ انشاءاللہ صبح قبول ویڈیو تے آ ویسی۔ تے اساں ویندے پئے ہݨ کݨک تساں کوں ݙکھیندے۔ حقیقت ڳالھ ہے یار، قبول کونی ہوندا نا، مثلاً کہ ٹائم پاس نہیں تھیندا تے ویڈیو تے بھی چس گھٹ ہوندی ہے۔ کیونکہ بندے میکوں آکھیندن کہ قبول تیں نال مطلب کہ صحیح لڳدا ہے۔ او چس بھی آ ویندی ہے، کیوں ملا؟ جی ہاں، او تے صحیح ہے نا؟ اے آہدا میکوں ملا نہ سݙ۔ یار جیڑھا بندہ ہوسی تاں اونکوں او سݙیسوں۔ تو اساں ہݨ فائنلی پڄ ڳئے ہیں، تساں کوں ݙکھیندے پئے ہیں سریوں سریوں، کݨک تے پڄ ڳئے ہیں، ݙکھیندے پئے ہیں کیئں تھئی ہے کیئں نہ۔ کݨک دوستو تساں ݙیکھ سڳدے ہو۔ ماشاءاللہ اساں نے ٹف لڳی پئی۔ ٻدھاؤ تساں آپ وی۔ توں بھلا ملاں تے کیوں چڑدا ہیں؟ ایہو ویسے مڑے نالا ہے نا ہر کہیں دا اپݨا۔ نالے چڑیا نہ کر، ملاں نالا بھلا ہے، بہترین ہے۔ ملاں بھلا تے ویسے پر ہݨ جیکو ولاگ نہیں سݙیندا۔ صحیح ڳالھ ہے۔ نالا سݙیندا۔ صحیح ہے، فدا حسین۔ فدا حسین۔ اے ݙیکھ سڳدے ہو سریوں کیئں لڳی پئی ہے، کجھ بڑے ماٹا آ ڳیا سے۔ پاݨی گھٹ ہوندا نا، ایں وجہ کنوں۔ ویسے ریت بھی ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ ریت بھی ہے۔ اینڈ ماشاءاللہ خوبصورتی ہے یار، اڄ موسم صفا ایویں لڳا پیا سرد۔ اتنی سردی ہے کہ کیا ٻدھاؤں۔ سویر کنوں تے ہݨ ہے سجھ، تساں ݙیکھ سڳدے ہو۔ جی ہاں جی۔ تقریباً بھی 2 وڄے سجھ نکتا ہے، ایویں نا؟ جی ہاں۔ 2 وڄے سجھ نکتا ہے تے اساں ول 12:30 وڄے۔ چلو، 12:30 وڄے اساں تڑ شڑ کر تے اساں سوچا کہ یار ولاگ بݨاوݨا ہے۔ ولاگ نال یار وݙی محنت تھیندی، اللہ دی قسم یار، تساں لائک فالو کرو، سارا ݙینہہ گزر ویندا ہے ایڈٹ تے، تے ول اوں کنوں بعد ہر شے ملیندے ملیندے مطلب کہ 3 کنوں تے 4 گھنٹے کھا ویندا ہے سارا ولاگ، مطلب بݨیندے اپلوڈ تھیندے آندے۔ تے ول بھی تساں یار محنتاں ݙکھاؤ، مہربانی کرو، سپورٹ کرو یار۔ میرے خیال وچ ہݨ ولاگ تھی ڳیا گھݨا، ولاگ کوں کریندے پئے اینڈ۔ چلو دوستو، ولاگ کوں کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں صبح۔ وݨے تے لائک فالو کر چھوڑو، نہ وݨے تے کئی زبردستی کائنی، انشاءاللہ صبح ملسوں۔ یار لائک کرو سے، ہک ݙو مڑے فالو کرو۔ ݙیکھو تساں فدا بھی آہدا وے، لائک فالو کر چھوڑو، مہربانی تھیسی یار تساݙی۔ یوٹیوب تے لنک ݙتا تساں کوں، سبسکرائب کر گھنو۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ملسوں صبح۔